علیزہ سحر دی عزت کوں پامال کیتا ڳئے، ٹھیک ہے نا؟ اللہ تعالیٰ دا فرمان ہے، اللہ تعالیٰ خود قرآن دے وچ فرمیندے کہ اگر تساں کہیں دی عزت دے برے تھیو، اگر تساں کہیں دی عزت تکی ہے، اتنے تک تہاکوں میں موت نہ ݙیساں، جتنے تک تساں اپݨی عزت اجڑدی کے نہ ݙیکھسو اپݨے اکھیں دے نال۔ اگر او کہیں دی دھی بھیݨ ہے تاں ساݙے گھر وی دھیریں بھیݨیں ہن پیاں۔ میں اوں بندے کوں آکھݨ چاہساں جیڑھے بندے علیزہ سحر دی ویڈیو وائرل کیتی ہے نا، او اپݨے ہاں دے اتے ہتھ رکھ کراہیں اور انصاف کر کراہیں اپݨے دل دے نال سوچے اور دل دے نال آکھے، دماغ نال سوچ تے دل نال آکھے، اوندی اگر ایہا ویڈیو اوندی، اللہ نہ کرے، اللہ نہ کرے، کوئی بھیݨ دی، ماء دی یا گھر آلی دی یا رشتہ دار دی ایویں ویڈیو وائرل تھئی پئی ہووے ہا، میکوں ݙساؤ اوندے دل دے اتے کیا گزرے ہا، ہیں؟ اگر او بندہ ویڈیو میری ݙیہدا ہی پئے تاں ٹھیک ہے نا۔ ادا تیݙے دل دے اتے کیا گزرے ہا، جیویں تیں ویڈیو وائرل کیتی ہے، اگر تیݙے گھر آلیاں دی ایویں ویڈیو وائرل تھئی پئی ہووے ہا، میکوں ݙسا ہاں، تیݙے دل دے اتے کیا گزرے ہا؟ ٹھیک ہے نا، عزت ہر بندے کوں پیاری ہوندی ہے۔ تے چنڳا کم نسی کیتا اوں، ٹھیک ہے، اساں اے نسی آہدے کہ اساں چنڳے ہیسے، فرشتے ہیسے، اساں غلط کم، غلط کم ہر بندہ کریندے، تھی ویندے رہندن غلط کم، لیکن اوندا اے مقصد نہیں کہ تساں کہیں دا راز آؤٹ کرو۔ ݙیکھو کہ اوں ہک اندھا دھند اعتماد کیتے، اندھا دھند عورت جو تھئی نا سی، اوں اعتبار کر کے ویڈیو کال دے اتے جیویں او آہدا رہ ڳئے، پتہ نہیں ہو سڳدے اوکوں پریشرائز کیتی پان یا ٻی وجہ کنے او اپݨا جسم ݙکھیندی پئی ہئی، لیکن اللہ بہتر ڄاݨدے۔ لیکن ہݨ تساݙے سامݨے وے، ݙساؤ، او عورت، او بھیݨ، او دھی، او ماء، علیزہ سحر، میکوں ݙساؤ، او معاشرے کوں کیا منہ ݙکھیسی؟ میں تاں آہداں اوں بندے کوں بے نقاب کیتا ونڄے، تاکہ اوندے گھر آلیاں کوں وی پتہ لڳے، اے بندہ کون ہے، کون نہیں۔